سلام علیکم. سلام علیکم و رحمت الله. علیکم و سلام. برادر درباره همین قضیه عزت امان مراجعه کنم به مردم تاجیکستان، به تمام مهاجرا، خصوصا به مهاجرا خب که در همین قضیه بی‌طرف نباشند، چون که خود همین عزت امان یک نفری بودن که برای حقوقهای مهاجرا را حفظ کردن، برای کمک خصوصا برای مردم مهاجر کمک کردن در پشت زندان شدگی هستند. اینجا دیگر اگر که ما گوییم که خیزن دیگر ویدیو ابرشه نکنن فلان و بیمدان بیاین در اینجا زنو را این فرازانه بیا کامپیرایی که از دستشان چیز نمیآید. اگر مردایی که دعوای مردی میکنن لاف از مردی میزنن در همین قضیه، اگر اونو ذره انصاف و ذره اگر در دل خود دعوای مسلمانی کنن، اونو را باید خواب نبرد که او انسان به خاطر کمک کردن، به خاطر که برای اولیکای شما را دادن دعوا میکرد، برای بیمارای شما را دعوا میکرد. در کرونا ویروس حتی همین پرزیدنت مثل همون خدمت کردگی نیست. شما ذره انصاف داشته باشین تا که سود او بریده شدگی نیست. خیزن شما نشان دین که بدن خودتون الله از مردی میزنید. این ویدیو ابرشن چیزا را برای کامپیرا مانن که اونا ویدیو ابرشن میکنن که اصلا چیزی نمیآید. هر یکی شما حد اقل چیزی کرده نمیتونین. هر یکی شما که در شما خدمت همون انسان تا مرده و زنده شما را او کمک کردگی است، از پشت خدمت کردنش برای مردم، برای مهاجرا پشت زندان شدگی است. اگر شما حد اقل سخن کرده نمیتونید، هر یک تا شما بلند شوید از هر جای برای گوین که ما را هم برین پشت زندانی کنین در برابر همو برادر، برای که برای مشکلای ما پشت زندان شدگی است. ما وجدان ما نمی بردارد که ما در بالشت ملایم سرای خدا بگذاریم. او برای هیچ گناه نکرد، برای یک خدمت خودش پشت پنجره می رود. ما هم خودم لایق همون میدونیم که در پشت پنجره همراه همو باشیم، چون که از پشت ما همو پشت پنجره شدگی هست. حداقل هر یک تا شما بیرون شوین، بالا شوین، گوین که ما را برای زندانی کنید، برای مشکلای ما او انسان پشت پنجره شدگی هست. سلام باشی اپا. بله انشالله که پیغام تا مردم شنید. بفرما ختم کنید سخنتون خواهر. همین فقط همین بود گفتنی ما که این هر میترسین که از گروه 24 فلان بیمدان دفاع کنین، از حزب نهضت دفاع کنین. او انسان کو در یگان حزب حرکت نبود، از پشت یعنی کمک کردن او برای زندگی خودش داشت، همون لقمنان داشت که زندگیش میگذشت. از پشت یعنی من شما مهاجرا پشت پنجره شدگی هست. اگر شما ذره انصاف داشته باشید، ذره از دعوای مسلمانی میکنین، شما باید که وجدان شما نبردارد و چشمای شما خواب نکند، کور شود که همون خدمت همون انسان شما قدردانی نکنین. شما اگر بگذارین که همون قضیه همون تا سود رسد و اگر همون مهلت شگیره، دیگر شما هیچ کار کرده نمیتونین. دیگر لاف از مردی نزنین، کور شود همون نفرایی که همین سکوت اختیار میکنن، فقط از خودشون فکر میکنن و انسان ها فکر نمیکنن. وقتی که شما یک درخت بیریشه و بی ثمر بدین، از عمر خود او به زبان روسی گم ریس کرده در شما آب میداد، از عمر خود او گرفته به شما کمک میکرد. او عمر خدا فکر نکرد، روزای خدا فکر نکرد. او داشت همه خیل زندگی را گرهی داشت که زندگیش پیش رود، لیکن او برای شما در زندان ششتگی است، از پشت کمک برای شما کردن ششتگی است. تشکر زیاد اپا. خدا نگهدارتون باشه. سلامت. گپ زنین فقط ای حقوق کنستیتوسیا ای همه حق و اختیار نمی درباره نه خیلی برادرو برای این یگم کینو نیست، یگم چیز نیست، دهشت ای برادرو. هر یک فشار ای پشتی هر یک از شهر نیست، هر یک از بگه باور که آفرین همه برادرو میگه. ما برای همو برادرو میاناتون بندین، کمر شو بندین، بگن که مقصد حقیقتا اینه که ما هستیم در یک جای تاریکی چیز. من تحقیر نمیکنم، نه که خوش و بحال بسیار مادرایی که ای شما در بهتر سخن میکنم.
برادر من همینقدر زنده گفتنی باشی. بودم مقصد که الله نگهبان همتون باشد. تاجیک‌ها یک تشکر. ناموس و تاجیک ناموس مسلمانی قدر دفاع و کنن. ما واقعا ما صادقانه ما آفرین به اون کسایی که با برادر دشمن رو به رو میبروه میزنه. ما آماده ایم ما در برادر. جنگ اطلاعاتی ما رو به رو آماده ایستادیم. برادر مثل ما و شما چهره ها اگر 500 تا خیلی چهره اشکار به چهره رو به رو ببروه گپ زنن کو رحمانوف گردش نمیوی باور میکنی؟ گردش برادر نمیوی. چی میگویم که برادر عزیز مقصد که برای اگر همین خبرای این همی یک خودش یک نمود انقلاب است. والله قسم من نمیگم شما فرض بله کنیم برای ما هم فرزند داریم، اهل و بیت داریم، تمام نازکی‌هایی که شما دارین ما هم داریم، تمام ظلم دیده سه مقصد در مهاجرت ما هم دیده سه. برای برادر این همی جای انقلاب رو بله تا اشکال رو زنده باشی. انشاءالله. مرا هرگز نباشد بیم از مشت. ما ای بله مشت زدن ای جنگ نمیترسم. بله مرا هرگز نباشد بیم از مشت. برادر جان مرا نامرد میکشت. نامرده که خودش دوست میگیره و میاد دم بینت میدرویه و اون نامرد انسان. برادر بله جان مرا نامرد میکش. اگر اون مرد میبرد روبرو میومد در لبای نمود جنگ ما مقاومت میکردیم. مرا هرگز نباشد بیم از مشت. برادر جان مرا نامرد میکش. فتوت پیشه خندد روی در روی. ما جوان مردیم، ما دشمنی داریم با حکومت رحمانوف. ما روی در روی دشمن ما با نقاب و خیلی نه. از همین خاطر ما میگم که واقعا با این چهره هایی که آشکارا هستن هر چی قدره که چهره ها آشکار بوده اون قیام مردم است دیگر. بله نیست که ما خودمون دگان بطلاق میدازیم. هر ما 10,000 چهره آشکار ببرن انا میخیل مثل ما و توار اگر ویدیو نوار بکنن کو این قیام مردم از مردم ای بچه این ویدیو چی فایده داره؟ این دنیای مجازی ای اینا خیلی تاثیر دارن. یک اینا رو تماشا میکنی تو آخر شده یک جوش میای گریه میکنی کو یا گپا تاثیر دارن. ما جیوای گپ نمیسیم. برادر من خواهش میکنم ای تمام برادرایی که صدها نفر زنگ زدن صدها درد گفته در براتون هستیم انشالله با جان دل مثل اکا و دودر قوت قنات برای گپ زنن اشکار گپ زنن یکم چیز نیست انشالله که خیلی شکست رخ کمی که میکنه اون طرفی که بکنه بدی رو و اون چیزی که شما ترس بگذار بکنه باز جواب شد انشالله. بعد برادر عبدالرحمن تشکر. آقای عبدالله بفرما شما. زنده باشی برادر عبدالرحمن. من راستی یک کم کردم آزادی میخوایم. بدبختا به نام الله شما کاری کردین که فرزندای ملت به امید تینجی کردیم گفته کتیپا کلاف میزنن یک بار دیگه انمی بدبختی را به سر ملت آوردنین نکنین. التماس نکنین که اوجه ای حد گذاشتین بالله قسم روز میشود سخت پشیمون میشین. بله سخت پشیمون میشم. هر وقتی با درگیجای رو پروش هم انشالله میگم نه که شما بدبختی کردین باور کنید روز خوب در نمیار نمیرسونه. بله چی نبود گروه 24 دا پادپیسات چکنین کانال دا گفته چی که لایو پادپیسات جوان مردیتون این هم مقصد که قیامتون عاقبت چه بعد میبینین. بله تشکر برادر عبدالله بفرما. جوان مرد حساب میشون زنه قانون نه که جوان مرد حساب میشون. عبدالرحمن درونشان پرای وقتم درون تام پرای و ما از شما درون پرسیدگی بفرما عبدالله. حق گفتن طرفدار همین حقیقت میشه. نیست عبدالله بفرما اکنون. السلام علیکم و رحمت الله و برکاته. خدا نگهدار. تشکر. آخران کسی هست که شما صحبت میکنید ما در افیر در خطا در کلون افیر در اکران میمونم خودت برادر صحبت کن. بله اکای حسین ما اسوجدت میکنیم امی دستگیر کردن زندانی کردن اکای عزت شخصا من
шиносам набудам, ягон вақте ягон фоидашам расидаги неста, не ки ҳози вай зиндонӣ кардан, ҳамчун як фарзанди падарам ворӣ, ман ҳавай қабул кардагӣ ташвиш мекашам, переживат мекунам барои чӣ? Барои ки як шахси озодихоҳ, як шахсе ки хайрхоҳ будак ба мардуми тоҷик, ба муҳоҷирои тоҷике ки дар Россия не, дар дохили Тоҷикистон дастша мерасон, ёрдамша мекард. имрӯз амира гирифтан бурдан. ҳамун шахсое ки ба ҳамин кор хушанд, хитона як бор савол бутед, шумо мардак ҳастен? Шумо оила доред, шумо зан доред, вақте хона медоред назди занотон, хитона шумо мардак ҳис мекунед? шумо шахсе ки ба ручка корша пеш мебурд, ба камера корша пеш мебурд, омаден як террорист гирифтен бурденша, не оилаш дарак дора, не ягон мақомот дарак дора, гирифтан бурданша, шабошаб гуфтан бурдан дар зиндон ҷорш кардан, як биза овардан дар назди камера, гуфтан ки айма 40,000 гирифта, агар касе пайдо шава ана биёен вай кунед. ҳолонки вай як сол пеш делаи ҷиноятиш кушодагӣ буданд дар Тоҷикистон. мақсад ки барое ки ҳози айни ҳол тоҷика барое ки ба зиндон кашидан, кифоя аст ки ӯра ба моддаи 300 чанда ҳаму инфиродӣ экстремистӣ чанда кард? 307 кодекси ҷиноятии ҷумҳурии Тоҷикистон кифоя аст ки тура ба ҳамин як модда қатъи дела бикушанд. Тамом дигар вай асос дора надора, ту ҷиноятгари. шахсе ки 26 сол 25 сол шаҳрванди Россия, дар 25 сол ҳукумати Россия қудраттарин ҳукумати дунё ҳисоб мешава, ва як камбудиша наёфта. имрӯз Тоҷикистон дархост дод ки шаҳрвандиш барои ғайриқонунӣ омада. имрӯз шаҳрванди вай дар муддати 25 сол ба ғайриқонунӣ шида. мубориза ба зидди кияи Шобуддин Бадалов ки вазнаш 50 кило наёбрад, як бародари лоғар буд, ҳамура гирифтан бурдан. ва Эҳсон Одинаеве ки бародар ба ручка ва дафтар корша пеш мебурд, ва як гирифтан бурдан. бо як бародари дигар аъзои гурӯҳи 24 буд, намедонам номаша фаромӯш кардам. ва ҳам шаҳрвандиша Мақсуд Иброҳимов шаҳрвандиш танӯриро лут кардан, гирифтан бурдан. мо бар зидди ки мубориза мебарем бача? бар зидди шахсое ки ай Тоҷикистон ай сабаби иқтисодӣ гирехта омадагӣ дар Россия барои луқмаи худмона биёвем ба меҳнати ҳалол. мора хай биёен ҳама мора барен, ма иззати амон биё мара бар. охай айрӯи мардӣ нестед. шумо бар зидди халқи худат, бар зидди як шаҳрвандое ки қонуна риоя мекунанд дар Россия маҷбур меян кор мекунанд, мегиранд мебаранд. барои чӣ? барои фикр андешаашона озод баён мекунанд. дар Қирғизистон хеле кор нест, Покистон тари кор нест, дар Узбекистон тари кор нест, дар Россия хеле кор нестай. неки мо инфиротӣ мешем. бародар Абдулло, ташаккури зиёд. саломат бош ака. озодӣ ба иззати амон. ма иззати амон, мо ҳама иззати амон. алло иззати амона айдастин ва ё халос бигардонад. зинда бошӣ бародар. ташаккур. омин. худованд ака наҷот бития ҳамаи мазлумин ва ҳамаи зиндониёро аз чанголи онҳо наҷот бития.